واجہیں دوست و عزیزاں، ہنچو کہ چند روز پیسر یا رمضان شروع تا در انی بابل چاہتے گدار یا ناول من دستیں رجاں کنانا دیمر روانہ ٹکر ٹکر کی شمع دیوان تائر کنانا ہنچو ہما کڑی کہ مندسی یلداتا ہما کڑیا پدما مرچی ای کڑیا کو ہم گرنچ کرم پیر مردہ ورنہ نیمگا روک روکا چارت اور نرم نرم جسکتی ورنہ چیل اٹھے ورنہ ہا پیر مردے دست چوکے تو گشت عشق یا مرگ پیر مردہ ای گپ کے حشکت گشزانہ کے آئیے کرچکیں دیما گیشتریں کرچک پدرا بیان تا پیر مرد ہوش کو تلک کھار بستگی لنٹا چیں ای لفظ درت چی لوٹے ورنہ سبک کا گوشت کے ہمیں دوئینا چی یکی بزاں عشق یا مرگ کھم میں ماتلیا چی پھد ورنہ ہاوتی گپ گمی تنج دات گوشت بلے ای گپ شر بزان کے بابل شہر پتو چک امتحان و چکا سے ای راہ ترا مشکل و بیمناکیں جاورال دچار کپند گپ دراجن بلے من گپا حمدہ لوگ گرا منی دزبندی گون تو اشنت کے تو اتھارا پدرہ کنگ جود مکان تو تا چو ہدایانی پیما ہندیم بکن منا ہم شر بچارو کہ من کھیاں من ہمائن کہ ہمائن من بابل مزن نجوم کار بزن گومایا ورنہ کہ ای گا پشکت ورنہ لنٹ کھمی لرزگا لگتنت آئی زبان گرہان بیت گلوتگی گشتی گوما او میترین گوما توے باقی انشاءاللہ باندھا من ای گپا شرزانہ کے مرگ زندے گارو بیگوا کھنوکنت بلے ای گپا چھ ہم بے خبر نیا کہ عشق نہ میرانت ورنہ ای گپا پیر مرد مجک جانبلین تا ہنچوش کے زمین چھنڈ زمین نہ جانبلینیت ناگتا پیر مردہ وتی دست برزا چسکس یک زنڈیں ساتیا آزمان نیمگا چھارگا لگت پدا ورنہ نیمگا چھار توشتی او منی نوگلگیں ورنہ منوتی پاکیں و ہدایانی سوگندند کے منی ای پیرین و کنٹیں چمم بازیں ورنہ دستگ ای جلگہیں شارا پا
شرنگی ماگونگانی چارگو گندگا وجدلیں وائشتیات گنت نہ کچھو تئی پیما مست سرگنوکنت بلے ہو منی گپا یقین گشاں کہ تئی آدگے ورنہانی میانجیا یک مزنی پر کو پیرا و دیگری استے شربزان کے من چھ مزنی مدتیا تئی راچار و پتو وداریگ بیتگام بلے ای پا شربزان بہبل شار پتو امتحان و چکا سے